السلام عليڪم ناظرين ناز نيوز جي نئين پروگرام هاٽ اشو سان گڏ مان توهان جو ميزبان عبدالمومن جونو ناجائزين جي خلاف انصاف جي حصول لاء اشوز تي مشتمل پروگرام جو اڄ جو اشو آهي بيدردي سان قتل ٿي ويل اي سي اي قاضي احمد جو گارڊ ۽ پوليس جو نوجوان جونا اسٽاپ لڳ ڳوٺ گل بيگ گبول جو رهواسي شهيد غلام شبير گبول ناظرين گذريل ڏينهن ٻوڏ واري پاڻي جي ڪٽ بند ڪرڻ واري معاملي تان ڳوٺاڻن ۽ پوليس جي درميان جهيڙو ۾ اي سي قاضي احمد جو گارڊ غلام شبير گبول شهيد ٿي ويو ان حوالي سان پوليس جو موقف آهي ته قاضي احمد ويجهو علي رضا موري وٽ ڪٽ بند ڪرڻ دوران ڊي سي ۽ ايس ايس پي جي موجودگي ۾ مبينا طور تي حملو، ڪهاڙين جا وار، اي سي قاضي احمد جو گارڊ، پوليس اهلڪار غلام شبير گبول شهيد ٿي ويو. پوليس موجب ڪٽ بند ڪرائڻ وقت D C Amir Panhwar, S S P Amir Saud Magsi ۽ assistant commissioner police نفريء سميت موجود هئا. سوال ان جاء تي اهو ٿو اڀري ته ايتري نفريء ۾ بيدرديء سان قتل صرف اڪيلي معصوم پٽ جو پيء، پيرسن ماء پيء جو جوان پٽ ۽ گهر جو واحد ڪفيل غلام شبير گبول ٿو ٿئي، ٻئي ڪنهن کي رهنڊ به نٿي اچي. ٻئي طرف عوامي راء آهي ته ڪٽ بند ڪرڻ تان ڳوٺاڻا مڇرجي پيا ۽ وڏي تعداد ۾ پوليس تان پٿراء ڪري ڏنو جنهن جي نتيجي ۾ پوليس نفري پويان پير ڪري گاڏيون ڪڍي ڀڳي ۽ هي نوجوان گاڏيون نڪرڻ دوران ڪري پيو ۽ سندس ٽنگ ٽائر هيٺان اچي چڪنا چور ٿي وئي ۽ مڇريل ماڻهن جي ور چڙهي ويو. سوال اهو به آهي جيڪڏهن پٿراء ٿيو آهي ته گهٽ ۾ گهٽ ڪنهن کي پٿر لڳي يا صرف گاڏيء کي لڳي سو به نه. ٻئي طرف ڪٽ بند خلاف احتجاج ڪندڙ ڳوٺاڻن جو موقف آهي ته ڪرين جو ڏونگهو لڳڻ کانپوء نوجوان پوليس جي گاڏيء سان ٽڪرائجي ڪري پيو، سندس ٽنگ مٿان پوليس جي گاڏي چڙهي وئي، جنهن ۾ هي شهيد ٿي ويو. اهي آهن صرف اندازا، انهن سوالن جو جواب D C Amir Panhwar ۽ S S P Amir Saud Magsi ۽ assistant commissioner police موجب جيڪي اتي موجود ها مان ڪنهن به هڪ کي ميڊيا سامهون تفصيل سان ڏيڻ گهرجي. ٻئي طرف مقتول جي ڀائٽي ايس يو پي اڳواڻ آفتاب لائق گبول سوشل ميڊيا تي پوسٽ ۾ سيشن جج شهيد بينظير آباد اقبال خواجه کان مطالبو ڪيو آهي جنهن ۾ هن جو موقف آهي ته شهيد پوليس ڪانسٽيبل غلام شبير گبول جو دردناڪ قتل جو پاڻمرادو نوٽيس ورتو وڃي ۽ اي سي قاضي احمد کي شامل تفتيش ڪيو وڃي ڇو ته گن مين شهيد ٿي ويو مگر اي سي کي رهڙ به ڪانه آئي. گڏوگڏ جج صاحب کان اهو به مطالبو آهي ته متعلقه ادارن جي سربراهن ۽ اي سي قاضي احمد کي ذاتي حيثيت ۾ طلب ڪري ۽ شهيدن جي وارثن سان انصاف ڪيو وڃي ڇو ته خبر پئي آهي ته اي سي قاضي احمد ڊگهي موڪل وٺي ڀڄڻ جي تيارين ۾ مصروف آهي. مون کي ڀروسو آهي سرسبز ايم پي اي ڪين گوارا ٿي. ناظرين هاٽ اشو ۾ في الحال ايترو وري ڪنهن ٻئي هاٽ اشو کي کڻي ناز نيوز تي حاضر ٿينداسين تيستائين اسان کي ڏيندا اجازت الله واهي.